اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور خبر شامل کرنے جناب ملتان شیر شاہ توں۔ ملتان شیر شاہ دے رہن والا جناب ملک محمد نذیر، جنہاں نے ساری زندگی پنجاب پولیس دے وچ ملازمت کیتی، ملازم پیشہ شخصیت، اور ہن ایں ٹائم انا للہ و انا الیہ راجعون، خالق حقیقی دے نال ونج ملے۔ اور ملک محمد نذیر نے اپنے خاندان دے وچ وڈا ہوون دا کردار ادا کیتا اور اپنے خاندان دے وچ ہک معتبر شخصیت دا کردار ادا کیتا۔ ملک محمد نذیر دا اپنے خاندان دے لوگاں دے نال اور علاقے دے لوگاں دے نال ہک اچھا رویہ ہئی، کیونکہ ملک محمد نذیر نہایت ہی شریف اور شائستہ دل دے مالک ہن۔ ملک محمد نذیر نے اپنی زندگی اس طریقے نال گزاری کہ کہیں جی ناظرین، ہن اساں تہاکوں مناظر ڈکھینے جناب ملک محمد نذیر دے جنازے دے، اور جنازے دے وچ ہزاراں دی تعداد دے وچ لوگاں نے شرکت کیتی، کیونکہ ملک محمد نذیر نے اپنے علاقے دے وچ، اپنے وسیب دے وچ ہک اچھا، لوگاں دے نال اچھا ہک رویہ ہئی، میل جول اچھا ہئی اور محبت ونڈن والی شخصیت ہئی ملک محمد نذیر صاحب۔ اور ملک محمد نذیر دا ایہو کجھ ہی آکھنا ہئی کہ کہیں دا کڈاہن وی دل نہ دکھاؤ اور کہیں دے نال زیادتی نہ کرو۔ ملک محمد نذیر نے اپنی زندگی بڑے خوبصورت طریقے دے نال گزاری اور اپنی اولاد کوں وی انہاں دی ایہا نصیحت ہئی کہ کڈاہن وی کہیں دے نال کسے قسم دی زیادتی نہیں کرنی چاہیدی، کیونکہ زیادتی کرن والے شخص کوں اللہ رب العزت دی ذات کڈاہن وی معاف نہیں کریندی۔ تے ناظرین، تساں ڈیکھ سکدے وے، ایہہ مناظر ہن پئے ملک محمد نذیر دے جنازے دے۔ اور ملک محمد نذیر دا جنازہ وی ڈو جگہ تے پڑھایا گیا، کیونکہ ملک محمد نذیر صاحب ملتان شریف شہر دے وچ، جیہڑا نا انہاں دے شہر دے وچ وی گھر ہئی اور آبائی گاؤں انہاں دا شیر شاہ ہئی۔ ملتان شہر دے وچ وی انہاں دا جنازہ پڑھایا گیا اور شیر شاہ دیہات دے وچ وی انہاں دا جنازہ پڑھایا گیا۔ شیر شاہ دیہات دے وچ انہاں کوں سپرد خاک کیتا گیا اور ملک محمد نذیر اپنی زندگی بڑی خوبصورت طریقے دے نال گزار کے گئے۔ اور ناظرین، ساکوں وی چاہیدا ہے کہ اساں اپنی زندگی ایں طریقے دے نال گزاروں کہ ساڈی ذات دے کولوں کہیں کوں کوئی دکھ نہ ملے، کہیں کوں کوئی تکلیف نہ ملے، کیونکہ جیہڑے لوگ کہیں دا دل نہیں دکھیندے، ہمیشہ مر کے وی اوہ زندہ رہندے ہن۔ اور ملک محمد نذیر کھوکھر دی طرح اساں وی اپنی زندگی کوں خوبصورتی نال گزاروں، کیونکہ تساں دنیا تے جو کجھ مرضی کر گھنو، آخر مٹی دی ڈھیری بننا ہے۔ اور جیہڑے لوگ دل دے وچ ایہہ خوف خدا رکھیندے ہن، جیہڑے لوگ ایہہ سوچ رکھیندے ہن کہ اساں سدا ایں دنیا تے نہیں رہنا، انہاں لوگاں دے دل دے وچ مخلوق خدا دے واسطے محبت وی ہوندی ہے، بھائی چارہ وی ہوندا ہے اور لوگاں دے نال کسے قسم دی زیادتی وی نہیں کریندے۔ اور ملک محمد نذیر دی طرح ساکوں زندگی گزارنی چاہیدی ہے۔ خصوصی رپورٹ تیار کیتی جناب جھوک ٹی وی وسیب دی آواز نے، اور خصوصی رپورٹ تیار کرن دے وچ جیہڑا کردار ہے، جناب ملک محمد رمضان کھوکھر صاحب دا بڑا کردار ہے ایہہ خصوصی رپورٹ تیار کرن دے وچ۔ تے ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، ساڈی آواز۔